آهي تا سائن جي ڪري سيد سنگورا هجن ۽ شيا هجن ميلاد ڪن دعوت ڏين وڃجي يا نه وڃجي مهرباني ڪري جواب ڏيندا پهري ڳالهه دا سيد شيو ٿيندو ئي ڪونه سيد ٿيندو ئي ڪونه ڇا جي ڪري ڪون ٿيندو رسول الله جا بچڙا مولانا محمد قاسم مشهوري سائين رحمت الله عليه پڇيو هيو سائين جو خبر سيد جهنم ۾ ويندو سائين مولانا محمد قاسم مشهوري ڏاڍو ادب وارو ماڻهو اهل دل ماڻهو ته ان سوال واري کي جواب ڪون ڏيو لفٽ نه ڏني اڳتي پڇي ڳالهه ڪري همراهه به اڳيون بروچو صفاءُ ضد ڪري پيو پر ٻيهر پڇيس سائين بلا جو خبر سيد جهنم ۾ ويندو سائين ٻيهر به ڳالهه اڳتي پڇي ڪري تري همرا اوني ساڳي همرا ٽيو دفعو جمل پوچيو ته سائين فرما بابا سيد ڏاڍي ذات آهي جاڏي وڃي سمجھ ۾ ڳالهه اچي ٿي نا سيد ڏاڍي ذات آهي جاڏي وڃي سولو جاءُ پر ٻي ڳالهه آهي ته رسول الله جا بچڙا رسول الله جي تعليم تي هلندا ائين نا رسول الله جي تعليم اها آهي ڇا آهي اصحابي كن نجوم رسول الله جي تعليم ڇا آهي اصحابي كن نجوم منجا صحابي ستارن وانگر اٿو فبي ايهم اقتديتم اهتديتم جنهنجي به اقتدا كندو تان هدايت ڏيندو پوءِ سيد هوندو ۽ سيد صحابا جي جو ادب ڪندو احترام ڪندو جن جي لاءِ الله رب العزت صاحب الله فرمادو رضي الله عنهم ورضوا عنه الله انهن صحابن کان راضي اهي الله کان راضي ته پوءِ جيڪڏهن سيد هوندو ۽ صحابن جو غلام هوندو ته پوءِ شيو هوندو ئي ڪو پوءِ شيو هوندو ئي ڪون ته پوءِ ڇا ان جو ميلاد به کائبو پر جيڪڏهن شيو هوندو ته پوءِ هن جو اهو نسل نسب منقطع ٿي ويندو آهي تنهن ڪري بابا پوءِ اسان جو واسطو اسان جو واسطو ڪنهن سان آهي اسان جو واسطو محمد سان آهي اسان جو واسطو ڪنهن سان يا رسول الله سان اسان جو واسطو ڪنهن جو نعري تحقيق حق چار يار سان آهي نور تنيا کان لد جنهنجي مهر ناهي ملير ڏي پکاتن پاپن کان پري پراهان اد چانگ تنجي چڏ جيڪي ڌنارو ڀار چڏ جيڪو ڌڻ کان پري آهي اسان سان ڇا واسطو هجي تنهن ڪري جيڪڏهن توهان پنهنجو پاڻ کي سنی سڏايو ٿا بت جي ڪري وري اسان سوال ڪيو نور نبي کان سائين سيد هجي شيو هجي بت کائون ائين نه ڪيو سدھا ٿيو جيڪڏهن سنی آهي ته بابا سنی آهيون ڳالهه ختم بس ٻي ڪا ڳالهه ئي کونه پوءِ باقي ٻي ڪهڙي ذات هجي سي پوءِ هيءَ پوءِ هيءَ پوءِ هيءَ پوءِ اگر کو بہ مگر پوءِ هيءَ چلو سائين وڌي ويو سوال تنهن ڪري ڇا چيم ميلاد به ان جو کائينداسين جيڪو چوندو يا رسول الله ميلاد ان جو کائينداسين جيڪو چوندو حق چار يار جيڪو ڇا چوندو حق چار يار چوندو ميلاد اسان ان جو کائينداسين سائين عرض آهي ته مسجد ۾ ٻيو ڪو به نه خالي بھيج پگارا جو نعرو هڻڻ جائز آهي ان چئو جو بھيج پهرين ڳالهه اها ته بھيج پگارا نعرو سياسي ڪونهي بھيج پگارا نعرو روحاني آهي بھيج دستگير نعرو روحاني آهي سمجهو ٿا روحاني نعرو آهي ته روحاني نعرو جاتي هڻو تانجي مرضي آهي پر ائين نه ڪيو ڪڏهن ڪڏهن شاهپور ۾ ويٺا هونداسين پوءِ اسان کي به مستي بابا جي حياتي ۾ سبحان الله پوءِ الحمدللہ شهر شاهپور ۾ جيڪي به سنن جون مسجدون سڀ اسان وٽ پوءِ هڪڙو پنجابي هوندو پوڙو هوندو مون کي مذاق ڪندو مون کي چوندو هل پوڙي کا پٽ هل پوڙي کا پٽ هيو پوڙو پاڻ بابا جوانو ان ٽائم تي پر چوندو ڇا هل پوڙي کا پٽ مان کي ڪاوڙ لڳندي پر پوءِ ڪنهن مان کي سيکاريو پوءِ مان چيو هلڙي هل منهنجي ابي جي مسجد آهي ڇا چوندو مانس هل منهنجي ابي جي مسجد آهي پوءِ ابي جي مسجد مان ڏسي ويٺو ڪيان تو ڳالهه اها آهي ته اها ته ڳالهه مذاق جي آهي
بھیج پردارا جو نعرو ضرور ہڑبو پر جتنے سٹھی گال چے جتنے نعرے تکبیر ہڑبو یہ نعرے رسالت ہڑبو نعرے تحقیق ہڑبو یہ ہڑبا ضرور ان ساگر بھیج پردارا جو نعرو ہڑبو باقی جتنے رگو بھیج پردارا جو نعرو ہڑے تو پیو تو وہ تو غلط کونے ہنی سکے تو پیو ان سا مسجد جے تقدس میں کہیں قسم جو کو بھی فرق نہ تو اچے ٹھیک گال سمجھ میں اچی ہوئی بيو سائیں اساں جی مسجد میں قادیانی نماز پڑھنا رہا سبحان اللہ کم بھلا تھا منا ایک قادیانی بھی عورتاں جی مسجد میں نماز پڑھے تو گال ٹھہے تھی سوال ہی سے سبحان اللہ بيو سائیں اساں جی مسجد میں قادیانی نماز پڑھندا ان پیش امام سجو دی قادیانی سان اللہ وچڑ میں آئے ایو مسئلہ بدھائیں دا تو ان پیش امام جی پویا نماز پڑھ دیا ورب مانا چیزی اکڑ اک مکڑ جی کاوڑ کہیں جی مدھا مولے جی مدھا مولی جی مدھا مولی کاجیانی نکڑ جو جی مولی جی لائے چھاو کم آیا رو تاں بجیب دا گال دیا تاں تاں مکھو سوال ہی ہو کیوں تو دیو نا کاجیانی کے مسجد میں چھجوں یا نہ چھجوں سوال تو تاں ہی ہو کیوں نا ہانے لگے تو وہ ہوں دو رہے سو دو ہٹے رو ہوں دو نا دے پورا پیجی کون ہانے سجی جو سجی باہے مولی جی مکڑ کیا بابا یہ نہ کہو پہری گال ہی آئے پہری گال دسو عالم جو گواہ ہو لکھا پچھا گو دے پھلانو قادیانی یا تو انسان کیوں تو دسو وضاحت کیڑی تھی بھی ملے جب واقعی وضاحت میں تہا قادیانی آئے تو قادیان دادا قادیانی کافر آ کافر سا سا جو کیڑو واسطو آ ان کافر سا سا جو کہیں بھی قسم جو کو بھی تعلق نہ آئے اللہ رب العزت قرآن میں فرما انما المشرکون نجسن یہ تو مرتدن یہ تو مارن جڑا مرتدن سا سا جو کیڑو تعلق آ مشرک پلیت آئے انہوں جو مسجد کے اندر چھا کم کتے جو مسجد کے اندر کیڑو کم تو تہنے کرے ان قادیانی جے کرے سر عام قادیانی تو ان کے پانی مسجد میں نہ چڑھنے پو باقی مولوی تے تکڑی کاوڑ نہ کیوں پچھا تھا کیوں با مولوی صاحب تو کیڑے حساب سے ان کے ویاری ویٹھو ٹھیک ہے نا اللہ سے تاں جو اچھا قبول فرمائے